الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا وحبيبنا وشفيعنا وسندنا وإمامنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن شانئك هو الأبتر. صدق الله مولانا العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: أنا النبي الكذب، أنا ابن عبد المطلب. أو كما قال عليه الصلاة والسلام: سبحان الله وبحمده، سبحان الله العظيم وبحمده يستغفر الله. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا محمد، يا ربي صل عليه وسلم. زمزم كاسرات تسليم لك نہیں سکتا اے نبی آپ کی تعظیم لکھ نہیں سکتا میں اگر سات سمندر نچوڑ دوں راحت آپ کے نام کی ایک میم لکھ نہیں سکتا حسن ایسا ہے کچھ بھی مثال آپ کا حسن ایسا ہے کچھ بھی مثال آپ کا آسانی ملنا ہوا ہے محال آپ کا حسن یوسف پہ شیدہ نہ ہوتی کبھی دیکھتی گر زلیخہ جمال آپ کا ظلم سہ کر یہ ممکن نہیں چھوڑ دے دامن دل کشائے بلال آپ کا چل دیئے چھوڑ کر عرض بطحا بلا شاق گزرا جو ہجر و ملال آپ کا کچھ قیامت سے بھی کم نہیں وہ گھڑی جب جہاں سے ہوا ہے وصال آپ کا نعت لکھنے کے صدقے میں اطہر مجھے نعت لکھنے کے صدقے میں اطہر مجھے آ رہا ہے برابر خیال آپ کا آ رہا ہے برابر خیال آپ کا